دعاؤں وچوں آخری دعا ہر مومن دل دی صدا ہر علی ولی اللہ پڑھنا لے دی ہر پریشانی دا واحد مداوا اول آخر مومنین مومنات سن شیعہ بھائی واجب نک صلوات امام زمانہ دی جتھے باقی نعمت مفت دیتیاں زبان جیسی نعمت بھی اللہ نے انسان کو فری عطا کی. فرمایا میرا بندہ نطق کیتے زبان میں عطا کر رہا ہوں مفت دے رہا ہوں کوئی پائی پیسہ نہیں لے رہا تیرے حوالے کر رہا ہوں اچھا استعمال کریں گے اس زبان نو میں اجر عظیم عطا کروں مس یوز کریں گا برا استعمال کریں گا پھر میرا بندہ یاد رکھیں جتھے میں غفور الرحیم ہوں اتنے میں قہار و جبار بھی. 70 سال 80 سال 100 سال تیری زندگی ہے میری نعمت استعمال کر میدان معاشر میں تین پوچھ لاں گا. میرا بندہ گل یاد رکھیں تو مکریں گا میں اس زبان نال اچھا کلام کیتا ہے لیکن اس زبان تیرے خلاف گواہی دے دے کہ اللہ جی میرے نال اس برے کلام کیتے. بہرحال ان تیرے خیال لیجیے اچھا بول برا بول میدان معاشر میں تیرے کو پوچھ لیں بکر بار والے ہر انسان و اللہ زبان عطا کر کے اس دی اختیار ہی دے دیتی من ذکر دی قسم کائنات اچ واحد زبان ہے زبان مصطفیٰ جڑا ہے نبی دے موچ اختیار خدا دے چ اللہ غنی دراز بہت مہربانی ما ینتقو عن الہوا ان ہو الا وحی یوحا. فرمایا میرا نبی جو بول رہے وہ میں بول رہا. پتر دا نیام پیو نو دینا پوے مولت منگتا جی دو دن دیو جی حالانکہ اپنا پتر ہے کیوں دو دن مولت منگی جی چھوڑ چھار مت غلطی ہو گئی ہوئی جی میں بھی اپنی قبرے جانا جی میں نہیں کوئی تسلی کر لیں دے. سن شیا بھائی اتنا پیو نو پتر تے اعتماد نہیں جتنا رحمان مصطفیٰ تے. فرمایا یا رسول اللہ فرمایا جو بولے گا میں بولوں گا. اور پھر کتنا امین ہے میرا دلال کتنا عادل میرا نبی اس زبان جو حدیث نکلی ہے اس زبان جو قرآن نکلے حدیث بھی عربی چ قرآن بھی عربی چ امی امانت داری بھی ایک آمینہ دلال دی 1400 سال گزر گئے نے اج تک قرآن قرآن حدیث حدیث
تو جس زبان چ خدا بول رہے اس زبان چوں ترجمان وحی خدائی چوں عزت بتول دا مختصر مگر جامع جملہ حدیث دی شکل چ ترجمان وحی خدا زبان مصطفیٰ فرما رہی ہے الفاطمہ تو بزعتو منی، اے میرا امتی، اے میری زبان تے صداقت تے ایمان لے کے اللہ جیسی بلند ہستی نو ایمان لینے والا، میں صدیق اکبر محمد آکھ رہا ہوں، ہکلی میں محمد دی محبت کافی نہیں جد تک رضائے سیدہ شامل فاطمہ تو بزا تو مجھے، فاطمہ میرا ٹکڑا ہے، فاطمہ میرا حصہ ہے، میری رسالت دے جز دا نام بطول ہے، میری نبوت دے حصے دا نام سیدہ ہے، میری احمدیت دے ٹکڑے دا نام سیدہ ہے، جب تک بطول شامل نہیں میں محمد کافی ہوں۔ قلعہ بھٹیاں شہید حق کے دوارہ علامہ ناصر عباس ملک درجات بلند کرنے وہ پڑھ رہے ہیں اسے حدیث بزار، فرمان لگے کہ اج میں اس حدیث دا ترجمہ کرنا نہیں وکھانا، انہوں نے فرمایا جڑا جڑا میرے الویک سی زندگی بھر حدیث بزا دا ترجمہ بھول ہی نہیں سکتا، میں خود بابا جی چاہوں گیا سارا مجمع متوجہ ہوں گیا، ایک سو دا نوٹ لے کے نا جی انہوں دو ٹکڑے پھاڑے جی، مثال دے طور پہ انہوں نے فرمایا پہلے ہک ہی ہن دو گے، اے ہے بزا جد تک کٹھے نہیں نوٹ کا رامد ہی نہیں، بھئی اللہ تعالی زندگی دراز کرے جن کو سمجھ آئیے بولے میرے نام، سو دا نوٹ پھاڑے میرے کو ٹیشو ہوئی میں پھر اس تو کہوں گا سو دا نوٹ دو ٹکڑے، چلو کوئی نہیں جی آیا ہوئی جائے تو گل سمجھ آ جائے تو کوئی گل نہیں، دو ٹکڑے نے جی کٹھے نے تو نوٹ کار آمد ہے، جداؤ گے ہے نوٹ لیکن بیکار ہے، کار آمد آئے تو دوجا ٹکڑا ملا ہوتا، انہاں کہ دنیا دے کسے کونے تے لے جا ہر دکاندار ایک ٹکڑا وے کیا کہتا جو دوجہ لیا جی کوئی نہیں، مسکرا کے گا یا پاگل ہے یا بےمان، اکلے ٹکڑے نال تے ماچس بھی نہیں لگتی، کتنے سنی ہو کتنے شیعہ میں نہیں جانتا، بکر بار والے میں ذکر دی قسم میدان معاشرے ڈھیر سارے ایسے نمازی ہو سن جنہاں دی نماز فرشتے منہ تے مار کے کھن گئے یا پاگل ہے یا بےمان ہے، اکلا محمد کے پاس مہربانی الفاطمہ تو بزعتو منی، ہکلا نبی کافی نہیں جب تک بطول شامل نہیں، میری گوڈی پہ نہیں ہاتھ لان دیو، میری عزت احترام کر دیو، میرا سیدہ سلام کر دیو، میرے ہتھاں نوں چوم دیو، میری دھی نوں وٹے مارو گے، چھوڑ دے نا پھر میری عزت کرنی چھوڑ دے، جے میری دھی دا دشمن ہے تے میرے سلام دے تن کی فائدہ، اکلی نبی دا سلام کافی نہیں جد تک بطول راضی نہیں، اللہ زندگی دراز کرے جی، کوئی لمبا نہیں پڑھنا، معتبر ہستیاں دو میرے بعد اور ساڑے بہت ہی بزرگ بہادری صاحب تشریف فرما، صحت نال زندگی دراز ہوئے نے، عزت بختی اضافہ ہوئے، تو میں مختصر پانچ سوال کرنے جی، ایک دلیل جملہ مسائلہ جی، زیادہ محنت میں اپنے سنی بھائیاں نال کرنا جی، بیٹھے ہو تہاڈی عزت احترام اقرار کر رہے جی، تہاڈی عظمت نوں سلام جی، شیعہ نالو تسی زیادہ ویلکم ہو جی، چار بیٹیاں نے مصطفیٰ دیاں یا ہک نے، دین ہتھی پہن دا نام نہیں، دین ضد اور کشت و خون دا نام نہیں، افہام و تفہیم یا من لو یا منا لو، گل میں پیڑے چ پہ کرنا، سیڑھیاں ہو رہی نے، ویڈیو بن رہی ہے، اسی نہیں رہیں گے ساڑی آوازاں رہ جائیں گی، اے سوال میرے باقی رہ جان گے، میں نہیں رہاں گا میرے سوال رہ جان گے، آون والے ہر سنی بھائی تے میرا سوال ہے جی، کہ اگر چار نے
ਤੇ ਸਾਨੂੰ ਮਨਾ ਲਓ, ਅਗਰ ਹਿੱਕੇ ਤੇ ਸਾਡੀ ਮੰਨ ਲਓ, ਜ਼ਿੱਦ ਕਿਸੇ ਮਸਲੇ ਦਾ ਹੱਲ ਨਹੀਂ, ਗੱਲ ਨਾਲ ਮਨਾ ਲਓ ਨਾ, ਦਲੈਲ ਨਾਲ ਮਨਾ ਲਓ, ਨਹੀਂ ਤੇ ਮਨਾ ਸਕਦੇ ਫਿਰ ਮੇਰੇ ਸਵਾਲ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜਵਾਬ ਦੇ ਦਿਓ, ਮੈਂ ਮੰਨ ਜਾਂਦਾ ਜੀ। ਕੌਮ ਦੀ ਤਰਫੋਂ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਦਾ ਬਹੁਤ ਛੋਟਾ ਵਕੀਲ ਜੀ। ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਹੈ ਆਪਣੇ ਯੰਗ ਜਨਰੇਸ਼ਨ ਵਾਲੇ ਸੁਨਤ ਭਾਈਆਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਸਾਹਿਬਾਨ ਤੇ, ਅਗਰ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਨੇ, ਬਤੂਲ ਦੀ ਆਮਦ ਤੇ ਮੁਸਤਫਾ ਉੱਠਦਾ, ਬਾਕੀ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਕਿਉਂ ਉੱਠਦਾ? ਪਹਿਲਾ ਸਵਾਲ। ਤਰਿੰਦੀ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਮੈਂ ਵਿਖਾ ਦੇਣਾ, ਕੁੱਲਮਾ ਜਾਤ ਫਾਤਿਮਾ ਤੋਂ ਇਲਾਵੀ ਹੈ, ਜਦੋਂ ਬਤੂਲ ਬਾਬੇ ਕੋਲ ਆਈਏ, ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਬਤੂਲ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਖੜੇ ਹੁੰਦੇ। ਸਿਹਾ ਸਿੱਤਾ ਚ ਸਿਰਫ ਖਲੋਂਦੇ ਨਹੀਂ, ਜਾਲਾ ਸਹਾ ਅਲਾ ਮਕਾਮ ਹੀ, ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਤੂਲ ਨੂੰ ਬਿਠਾ ਕੇ ਨਬੀ ਖਲੋ ਜਾਂਦੇ। ਕਿਤਨੀ ਦੇਰ? ਮਾਂ ਦਾਮਤ ਫਾਤਿਮਾ ਤੋਂ ਜਾਲੇ ਸਕਨ, ਜਦ ਤੱਕ ਬਤੂਲ ਬੈਠੀਏ, ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਮੁਹੰਮਦ ਖਲੋਤਾ। ਸਿਹਾ ਸਿੱਤਾ ਚੋ ਬਤੂਲ ਦੀ ਆਮਦ ਤੇ ਮੁਸਤਫਾ ਖੜਾ ਹੋਣਾ ਮੈਂ ਵੀ ਖਾਨਾ, ਕਿਸੇ ਜ਼ਈਫ ਤੋਂ ਜ਼ਈਫ ਰਵਾਇਤ ਚ ਤਰੋਂ ਬੇਟੀਆਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਮੁਹੰਮਦ ਤੂੰ ਖੜਾ ਹੁੰਦਾ ਵਿਖਾ। ਕੋਈ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ, ਸੁਣੀ ਸ਼ੀਆ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਚ ਵਿਖਾ, ਇੱਕ ਧੀ ਦੀ ਆਮਦ ਤੇ ਉੱਠਦਾ, ਬਾਕੀ ਤਰੋਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਕਿਵੇਂ ਉੱਠਦਾ? ਮੇਰਾ ਦੂਸਰਾ ਸਵਾਲ ਜੀ, ਇੱਕ ਧੀ ਦਾ ਦਾਜ ਮੁਰਖੀ ਲਿਖੇ ਸੁਣੀ ਸ਼ੀਆ ਨੇ, ਲੋਟਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੁਸੱਲਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਸਮਥਿੰਗ ਬਤੂਲ ਦਾ ਦਾਜ ਦਿੱਤਾ। ਇੱਕ ਬੇਟੀ ਨੂੰ ਨਬੀ ਦਾਜ ਦਿੰਦਾ, ਬਾਕੀ ਤਰ੍ਹਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ? ਬਈ ਮੇਰੇ ਸੁਣੀ ਬਈ, ਮੈਂ ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋਤਾ, ਮੇਰੀਆਂ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਨੇ ਜੀ, ਕਸਮ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਬਾਬਾ ਜੀ, ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਸਕੂਲ ਬੈਗ ਖਰੀਦੇ ਨੇ ਨਾ ਜੀ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕਲਰ ਹੀ ਖਰੀਦਿਆ ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਬੇਟੀ ਦੇ ਕਿਸੇ ਜ਼ਿਹਨ ਚ ਨਾ ਜਾਏ ਉਹਦਾ ਅੱਛਾ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਅੱਛਾ ਨਹੀਂ। ਯਾਨੀ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕੁਆਲਿਟੀ ਕੀ, ਰੰਗ ਵੀ ਮੈਂ ਖੇ ਜੁਦਾ ਨਾ ਹੋਣ। 1400 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਗੈਰ ਮਸੂਮ ਬਸ਼ਰ ਇਨਸਾਨ ਹਾਂ, ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨਾਲ ਮੈਂ ਬਰਾਬਰ ਵਰਤਾਂ, ਜਿਹੜਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁੱਲੀ ਮੁਹੰਮਦ ਹੈ, ਹਿੱਕ ਨੂੰ ਦਾਜ ਦਿੰਦਾ, ਬਾਕੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੰਦੇ? ਬੋਲੋ, ਜੇ ਸਮਝ ਆਈ ਤੇ ਬੋਲੋ। ਮੇਰਾ ਤੀਸਰਾ ਸਵਾਲ ਹੈ ਜੀ, ਹਦੀਸ ਕਿਸਾ ਜਮਨੀ ਚਾਦਰ ਦੇ ਥੱਲੇ ਹਿੱਕ ਬਤੂਲ ਬਣਦੀ ਹੈ, ਬਾਕੀ ਤਰ੍ਹਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਣਦੀ? ਜਵਾਬ ਬਣ ਜੇ, ਮੈਂ ਲਖਨਊ ਚ ਨਹੀਂ ਆਇਆ ਬਾਜ਼ਾਰ ਵਾਲਾ ਜੀ, ਫਿਰ ਪੜ੍ਹਨਾ, ਫਿਰ ਪੜ੍ਹਨਾ, ਕਮਰਸ਼ੀਅਲ ਨੰਬਰ ਹੈ, ਪਬਲਿਕ ਨੰਬਰ ਹੈ ਮੇਰਾ ਜੀ, ਬਾਨੀਆਂ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰ ਦੇਣਾ, ਸਾਡੇ ਮੌਲਵੀ ਜਵਾਬ ਦੇ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਵਾਂ। ਮੈਦਾਨ ਮੁਬਾਲਾ ਚ ਤੋਹੀਦ ਔਰ ਰਿਸਾਲਤ ਦੀ ਸਾਖ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਇੱਕ ਬਤੂਲ ਟੁਰਦੀ ਮੈਂ ਵਿਖਾਨਾ, ਤਰੋਂ ਧੀਆਂ ਨੂੰ ਤੂੰ ਕਿਸੇ ਹਾਲ ਨਾਲ? ਪੰਜਵਾਂ ਔਰ ਆਖਰੀ ਸਵਾਲ, ਬਿਆਨ ਮੇਰਾ ਮੁੱਕ ਗਿਆ ਜੀ, ਚਲੋ ਬਾਕੀ ਦੂਰ ਨਜ਼ਦੀਕ ਵਸਦੀਆਂ ਨੇ ਜੀ, ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕੀਆਂ ਜੀ, ਦਿਹਾਤੀ ਲੋਕ ਬੈਠੇ ਜਿੱਥੇ ਜਾਇਦਾਦ ਦਾ ਮਸਲਾ, ਫਿਰ ਤੇ ਖਾਨਦਾਨ ਇਕੱਠਾ ਹੁੰਦਾ। ਬੱਕਰ ਬਾਰ ਵਾਲੇ ਸਾਹਿਬਾਨ ਇਕਲੋ ਖਿਰਦ ਬੈਠੇ ਹੋ, ਕੋਈ ਸੁਣੀ ਭਾਈ ਬੈਠਾ, ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਚ ਮੁਅੱਦਬਾਨਾ, ਜਦੋਂ ਜਾਇਦਾਦ ਦਾ ਮਸਲਾ ਪਿਆ, ਇਕੱਲੀ ਬਤੂਲ ਫਦਕ ਮੰਗਣ ਜਾਂਦੀ ਹੈ, ਬਾਕੀ ਤਰ੍ਹਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ ਫਦਕ? ਜਵਾਬ ਆ ਜੇ ਮੇਰਾ ਗਿਰਬਾਨ, ਹਾਲ ਗੱਲ ਨਾਲ ਸਾਬਤ ਕਰ ਦੇਣਾ, ਅਗਰ ਉਹ ਤਰੇ ਬੇਟੀਆਂ ਨੇ ਕਿੱਥੇ ਗਈਆਂ? ਪੰਜਵੀਂ ਦਲੀਲ, ਛੇਵੀਂ ਦਲੀਲ ਦੇ ਕੇ ਬਿਆਨ ਮੇਰਾ ਮੁੱਕ ਗਿਆ ਜੀ, ਇਹ ਪੰਜ ਸਵਾਲ ਕੀਤੇ ਨੇ, ਛੇਵੀਂ ਦਲੀਲ ਜੀ, ਉਲਮਾਏ ਵਾਲੇ ਸੁਨਤ ਦਾ ਦਾਅਵਾ ਜੀ, ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਨੇ ਜੀ, ਉਹਨਾਂ ਆਪਣੀਆਂ ਕੁਤਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ, ਤਰੇ ਬੇਟੀਆਂ ਕਿਤੇ ਗਈਆਂ ਜੀ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਦੀਆਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ, ਕਿਹਨਾਂ ਨਾਲ? ਉਤਬਾ ਤੈਬਾ ਕਾਫਰਾਂ ਨਾਲ, ਨਾਉਜ਼ ਬਿੱਲਾ ਜੀ, ਕਾਫਲਾ ਨਾਲ, ਸਾਡੇ ਨਬੀ ਧੀਆਂ ਦੀਆਂ ਸ਼ਾਦੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਅਗਲ ਜਵਾਬ ਸੁਣੋ ਜੀ, ਆ ਹਾਲੇ ਨਬੀ ਨਾਨ ਸਨ ਬਣੇ, ਨਬੀ ਕਦੋਂ ਬਣੇ ਨੇ ਜੀ? 40 ਸਾਲ ਦੀ ਉਮਰੇ ਮੁਬਾਰਕ, ਤੇ ਸ਼ਾਦੀਆਂ ਕਦੋਂ ਕੀਤੀਆਂ ਨੇ? ਮੈਂ ਆਮ ਦਾ ਰਿਕਾਰਡ ਬਾਤਾਂ ਕਰ ਰਿਹਾ, 40 ਸਾਲਾਂ ਚ ਨਬੀ ਬਣੇ ਨੇ ਜੀ, ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਾਦੀਆਂ ਕਰਦੇ, ਕਦੋਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਜੀ? ਐਲਾਨ ਨਬੂਵਤ ਤੋਂ 5 ਸਾਲ ਪਹਿਲੇ, ਸ਼ਿਬਲੀ ਨੁਮਾਇੰਦੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤਹਿਰੁਲ ਕਾਦਰੀ ਤੱਕ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਨਾ। ਉਲਮਾ ਅਹਿਲ ਸੁਨਤ ਲਿਖਿਆ
کہ شادیاں کر دیتیاں نے اعلان نبوت تو 5 سال پہلے. اعلان نبوت کیتا ہے 40 سال دی عمر وچ. یہ مطلب ہے پاک رسول اپنی بیٹیاں دیا شادیاں کیتیاں نے عمر مبارک آپ جناب دی 35 سال. بولنے شولنے کو نہیں پتہ. لو جی ہوں دعا چاہیے, داد نہیں جی, توجہ جی. میری پوری مجلس ایک پاسے, جملہ ایک پاسے. اعلان نبوت جناب دی عمر مبارک 40 سال, ترے بیٹیاں دی شادیاں 5 سال پہلے اعلان. یہ مطلب ہے سرکار دی عمر مبارک ہے 35 سال. 35 سال آمینہ دلال دی عمر مبارک کے پاک رسول اپنی ترے بیٹیاں دی شادیاں کر دیتیاں. اے گل بکھ بار لیا 35 سال لیا تھے پیڈی کرے نا تے اگلی گل سن. شادی 9 نے 11 نے 13 نے ساڈیاں ماواں ازواج متحرات امہات المومنین واجب الاحترام عزت سلام. لیکن آؤ میرا چیلنج ہے, نبی پاک دی جڑی پہلی شادی ہوئی ہے اس ویلے جناب دی عمر مبارک ہے 25 سال. عمر مبارک پاک رسول دی پہلی شادی جس لئے ہوئی ہے 25 سال. کس نال؟ ملکۃ العرب نال. بہت معتبر ہستی گھاگری صاحب بیٹھے, صاحب مطالعہ بیٹھے, انہوں کی موجودگی میں گل کر رہے ہیں. بندے زبان درازیاں کر دے جی ممبران تے. جی نعوذ باللہ جی, زہرا دی اما پہلے بیوہ آئی جی, کواری نائی, لکھ میری مجال اور لکھ لانت مسلمان تیری عقل شعور تے. آ میں چیلنج کر رہا, میں نہیں پتا کیڑی کواری آئی تے کیڑی نہیں. انہیں میں منبر تے چیلنج کر رہا, جس نو محمد کوارا ملے نا وہ زہرا دی اما خدیجہ. پہلی شادی ملکہ تو لرب نال, پہلی شادی ملکہ تو لرب نال, عرب دی عرب پتی خاتون جس دا اسلام قیامت تک مکرو, 70,000 اٹھ دولت دا لدے زہرا دی اما اسلام تے قربان گئے, جس دے ٹکیاں دا صدقہ بندے غنی بن گئے. پہلی شادی عمر مبارک 25 سال. سوچ کے ذمہ داری نال, ذمہ داری نال بات کر رہے تھے. پہلی اولاد سرکار دی شادی تو 4 سال بعد ہوئی جی. سنی شیعہ کتاباں دا ہن زمانہ, اے گلاں سنی شیعہ متفق لکھی ہیں کہ پہلی اولاد پاک رسول دی پہلی شادی تو 4 سال بعد ہوئی. ادا مطلب ہے 25 سالاں شادی ہے, 29 سالاں سرکار دی اولاد ہوئی. پہلی اولاد پتر ہویا قاسم, جی دی وجہ تو کنیت ابول قاسم. عرب دا قانون میں وڈے پتر تو نہ کنیت ہوندی. سرکار علی بادشاہ دے بابے دا نام عمران ہے, ابو طالب. سرکار دا وڈا پتر طالب ہے. علی بادشاہ دی اپنی قسمت ہے, اپنے گھر بھی نمبر 4 ہی. طالب, جعفر, عقیل, علی. سرکار عمران دی کنیت ابو علی نہیں, ابو طالب. وڈی اولاد سرکار دا نام مصطفیٰ ہے, کنیت ابو القاسم. یہ جڑا قاسم بیٹا ہوا ہے شادی تو 4 سال بعد ہے. 25 سال پہلی شادی, مطلب ہے عمر مبارک 29 سال ہے تو پہلا پتر ہوا ہے. شادیاں تروں بیٹیاں نے کتنے عمر کیتیاں نے جی؟ آپ جناب دی عمر آئی بولو 35 سال. آؤ پریا بیٹھی ہے, اے میں کھلوتیا, میرا گربان حاضر ہے. پہلی اولاد ہوں 29 سال, 29 تے 6 35. اٹھ ملا مذہب کھا, جس مذہب 6 سال ہے ترے بیٹیاں پیدا بھی ہون, جوان بھی ہون, شادیاں بھی ہون. اللہ زندگی دراز, اللہ زندگی دراز, اللہ نعرہ رسالت یا رسول اللہ, ایمان نہ تھا کہ قرآن نہ رہے. جواب آ جائے میرا گربان حاضر. 35 سال عمر مبارک کے ترائے بیٹیاں دی شادی کی, 29 سال سرکار دی عمر مبارک کے پہلا بیٹا پیدا ہوا, 29 تے 6 35. 6 سال وچ گیپ ہے. 6 سال جی یار کوئی مذہب دکھا نا, جس مذہب 6 سال ترے بیٹیاں پیدا بھی ہون, جوان بھی ہون, شادیاں بھی ہو جان. گل نال منوا لا سی, حاضر ہے نا, یا من لا یا منوا لا.
دین افہام و تفہیم دا نام. مبلغ اعظم قبلہ مالک درجات بلند کرے نے اسماعیل مرحوم پڑھ دیا ایک نہیں ہزار منوال ہے مسلمان جے تیرے تے بطول ناراض گئی ہے. کوئی ہو روندی محمد دی دھی ہوگی انہی روندی جاندی جی میں حسین دی ماں. مسجد میں چپ کھڑی ہے رسالت کی آبرو کوئی سوال کرنا بتا دے بطول. چلو بطول تے کنفرم بیٹھی ہے نا. اگر سنی بھائی چار منگے تو نہ جی بطول ہے اسے ایک مننے تو بطول ہے یہ مطلب بطلو طرفین اچ کنفرم بیٹھی ہے جیڑی کنفرم بیٹھی ہے وہ تیرے تے راضی گئی ہے. کیوں آخری ویلے پی دی یا علی یہ بندے میرے جنازے چ نہ آمن جنہ میرے پیو دا جنازہ. واہ کلمہ پڑھ لا لیا تو تیرے تے حسین دی ماں ناراض گئی. اگر کوئی ہو روندی تو وہ بھی انہی روندی جاندی جی بذات خود موجز ہے. بی بی پاک دی شہادت سیدہ خاتون قیامت دا مصائب اپنے تے موجز ہے جی. تفرقے فرقہ واریت تعصب تو بلند تارو کے کوئی کلمہ گو بی بی پاک دی شہادت سنے وہ مسلمان اے اشیا ہے غور نال سنے سہی وہ ذہن چ آوے اے گلا محمد دی دیدیاں جس دا میں کلمہ پڑھیا ہے اس دی بیٹی دا نام بطول ہے اس نال اینجو ہے وہ بندہ شیعہ ہے. قبلہ اسماعیل مرحوم مالک درجات بلند کرنے 70% سارے ملک پاکستانی شیعت پھیلانا لے وہ فدق تے شیعہ لے. اسماعیل دیوبندی جی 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 یہ بی بی پاک دے حق تے آکے شیعہ ہوگی. پھر جتنی دیر زندہ رہنے موسیٰ بی بی پاک دے اکثر پڑھ دیا بخاری شریف سینے نال سر تے قرآن رو رو کیا کھنا او شیعوں میرے مناظرے بھول جاؤ میری تقریرہ بھول جاؤ او اے نہ بھولے اے میدان محشر گواہی دے یا رسول اللہ اسماعیل تیری دھی دا حق منگا مر گیا. دو ڈھائی مہینے ہو گئے نے میں پڑھ کے آیا گھاگری صاحب جان دین جلال پور کملانا شور کوٹ دے نال کتال پور روڈ تے جی کملانے کاسٹ میں ذات گجران دی پوری وستی کملانے دی جلال پور کملانا اتھوں دا واقعہ جڑا میں سنایا گیا جی. عمر حیات کملانا زمیندار 70-80 مربے دا مالک ہے دوپہر دا ویلا ہے اپنے دارے چ بیٹھا ہے حکا چھک رہا ہے قبلہ نو کوئی شیعہ غریب ہے اکو ایک اس بلایا تے سپیکر دا آواز گونجیا پنڈے چ او لوگا محمد دی دھی خالی والا عمر حیات دے کنی آواز پوچھے تو اے کون ہو اے کتھوں آواز آ رہی ہیں محمد دی دھی خالی آئی کھلوتی رہی کسے حق نہ دیتا کون ہے انہاں آکھا جی وہ غریب شیعہ ہے ساڈے پنڈ دا وہ مجلس کرا رہا ہے انہیں بلایا اپنا شیعہ مولوی غصہ لگا نوکروں تے بندوق لایا اینے مجلس ہو رہی ہے اتھے آ کھلوتا اسے کہا کھلو ملا تو کون ہے کتھوں آئے تیری جرت ہوئی میری وستی چاہ کتنا بڑا جھوٹ بولے ہو کسے مسلمان دی جرت ہے محمد دی دین خالی کو کیڑے حوصلے والے لوگ آن گاڈ گفٹڈ لوگ آن کہ بلا مجلس چھوڑ دیتی پیار نہ فرمان لگے تو رئیس ہے چودھری علاقے دا سیٹھ ضرور ہے عالم نہیں تو یا پڑھیا لکھیا مولوی بلا لے یا میرے نال آ گل کر لے یا میں لکھوا لے جو میں پڑھیا میں توڑی کتابیں چھپن رہے کتوں پڑھی فرمائے سے ہاں ستا جو سکھا لکھ دے قبلہ اپنا پیڑ کڑیا کتاباں صفحے حوالے 17 لکھ دیتے مولوی شفیع اکاڑ بھی اسے زندہ ہی جی من گل سنائی نے یہ جیب دوڑا کہ مولوی کل گیا دروازے دس دیتی مولوی باہر آیا چوئی سا من دا سنائی خیر ہوئے کیوں دا سفر کیتا جو سکھا مولوی باہر نہیں آیا جدن دا سنیا نا چین مک گئے میری زندگی کی سنیا جے اسے کہ مولوی اے پڑھے نہ کی لکھے ایک نظر اس پڑھیا تے اس آکھیا شیعہ دی مجلس وچ گیا ایسے واسطے عقیدہ نہ جایا کرو اس آکھیا گیا نہیں میرے کرنی آواز پہ گیا لکھیا ٹھیک ہے اس آکھیا لکھیا ٹھیک ہے بیٹھو میں تم سمجھانا اصل تسی ذمہ‌دار ہو عالم دین نہیں میں زندگی گزاری ہے دین دیاں پیچیدگیاں میں جاننا مولوی شفیع آکھیا قبلہ اصل وچ گل ہے دین اسلام وچ نبی دی وراثت دا کوئی وارث نہیں ایک قانون خدا ہے نبی دی وراثت سارے دی سانجھی ہوندی فدق ہے نبی پاک دا او پھر
بعد وچ خلفاء اپنی تعویل وچ لے کے ملکی خزانے جمع کر لے اس دی آمدن نال ملک چلان لگ پے، تے محمد دی دھی نو اس مسئلے دا پتہ کوئی نہیں. او پھر بابے دا حق منگن ٹر گئی، انہاں پھر مسئلہ دین دا سمجھا کے باعزت واپس کر دیتا، تسی چپ کیتے ہو، میں قرآن کی قسم بکھر بارا لیا، چہرہ دا سرخ ہو گیا عمر یاد دا. اس کیا مولوی میں جٹ ذمہ دار سیدھا سادہ بندہ، میں نہیں پتا نبی دی وراثت دا وارث کوئی ہوندا ہے یا سانجی جندی، اے گل چھوڑ، اے قرآن تیرے سر تے اکو گدا سو، محمد دی دھی ٹر گئی ائی منگن، بندا ہی نہیں بندا، صرف اتنا دس گئی آئی تیریاں کوکاں دا نبی دی ماں قبول کرے یار، میرے حصے دی خیرات مل گئی، میں صدقہ کروں، میں صدقہ ٹر گئی آئی. ہو سکے ٹر گئی، ہو سکے نہیں بھی بندا تے دینا ہی نا، مولوی دی دھی نہیں مصطفیٰ دی دھی، ہو سکے مولوی میں شریکاں نا، میں دشمن ہاں، میری حویلی چ میرے دشمن دی دھی آ کے آکھیا چاچا جی ایسا چاہی دی، ہو سکے میرا ضمیر گوارا نے، میں اندھا بھی سر کج کے ٹورا نا، ویر ویرا دشمن نال ہوندے نے دھیاں تے سانجیاں ہوندیاں نے، سکے میں دشمن دی دھی نو خالی نہیں ٹوردا جڑی ہائی محمد دی دھی منگ بیٹھی ہے دے دینا ہے. خبردار ام اللہ دے پاس میری بستی چ نہ ہوے، تو سن دسی نہیں ڈرائیور نو دا عجیب دڑا بتول دا وکیل میں ناراض ہوں، او میں بندے چ دی توہین کر آیا، اوتھے پھر موری ہوندی ہے بابا جی لگ جاندی ہے، زینب دی ماں چھوڑ لیندی ہے بندے، اوتھے رونا شروع کیتا سارے رستے، ہور دڑا تیز دڑا، شام ہوئی بستی پہنچیا، آمدیا پوچھا تر گیا مولوی، نہ کہ جی نہیں اتھے ہی ہے، گھوڑے ٹانگے دی روتی ٹرینا دا سفر، شکر کیتا سادا اعلان کرو پوری بستی میرے دارے چ کٹھی، ساری بستی کٹھی ہوئی، بندے پگا بندے ہیں پگ لا کے قبلہ دے قدماں تے، اس سے بطول اللہ واسطے معاف کر، قبلہ صاحب پاک جا کے سر تے رکھی، فرمائے انشاء اللہ اونچیاں رہن نہیں، معافی منگنی ہے تے محمد دی دھی نوکرنگ دا گھر بادشاہ دا دروازے دا ساگم، اسے کہنا مولوی میرے سامنے تو ہی، میں سمجھا میں تو راضی ہویا تو بھی راضی ہوگی، پر میں راضی ہوں، اسے کہ جے راضی ہیں تے بعد کلمہ او پڑھا جڑا آپ پڑھنا ہے، قبلہ پھر علی ولی اللہ پڑھایا، پوری بستی آج شنگا دی، اسے کہ مولوی کتنا عرصہ ہو گئی محمد دی دھیدہ ہاتھ مو دے، قبلہ فرمایا جدا دو دیو بندی اوشیاں آیا بستی بستی جا کے پہ دسنا محمد دی دین چار گھنٹے کھلوائی گا، خالی والا یہ زینب دی ماں نے مولوی میں پتہ ہی کوئی نہیں، پچھلیاں دی معافی تیری سن دی ہے، ایک بار آکھ نہ دھی محمد دی نو ہون منگے اسی مربع میں ہون لکھے کی ہو جائے مسلمان آنا محمد دی دھی منگ دی رہی کیوں گواہ میرے حصے تو سونی خیرات مل گئی، مجلس میرے حصے دی ہو گئی، میں بسم اللہ کرا رہا ایک وین ساڈی عائشیائی ذاتری دا حصہ وین ہے، ورنہ میں اتھے بھی مجلس چھوڑ دوں تو ٹھیک ہے. فرمایا حسین دی ماں نو آپ ہن منگے اسی مربع ہے میرے کو، میں اسی مربع ہن لکھ دینا کی ہو جے مسلمان آنو محمد دی دھی منگ دی رہی. انہاں پھر خبر تہاڈے شیاں دے ذہن وچ وی غلط فہمی ہے، جڑے نا فدق دی وجہ تو بی بی پاک دے سر دے وال سفید ہے، نہیں غلط جھوٹ ہے، نواں نواں بندہ امیر ہوئے نا جی اودی جائیداد خس جائے تو بندے نو اٹیک ہو جاندا مر جاندا، تے جڑا خاندانی امیر ہوئے او اگے پیچھے او وی کی جائیداد تے کوئی گل نہیں نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، حسین دی ماں نوی نوی امیر نہیں، محمد دی دھی داد کیوں پہ کیوں امیر آئی، جس دا بابا کائنات دا بادشاہ، جس دی ماں ملکہ تو لرب ہے، جس 70,000 اٹھ دولت دا لدے اسلام تے قربان کر دی، اس عرب دی عرب پتی خاتون دی بیٹی دا نام بتول، فدق دی وجہ تو وال چٹے نہیں ہوئے، نہیں میں تھوڑا رکنا پائے گا جی، پتر دی پرورش معاشرہ کردہ، دھی دی پرورش والدین کردہ،
ਐਸੇ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਦਿਓ ਗਲਤ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਨਾ ਪਵੀ, ਕਿਉਂ ਚੋਖਾ ਬਾਹਰ ਰਹਿੰਦਾ ਨਾ, ਧੀ ਤੇ 24 ਘੰਟੇ ਘਰ ਰਹਿਣ, ਉਹਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਵਾਲੇ ਦਿਲ ਕਰਨ ਦੇ। 4 ਸਾਲ ਦੀ ਬਤੂਲੇ ਤੇ ਮਾਂ ਦਾ ਸਾਇਆ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰ ਗਿਆ। ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਬਤੂਲ ਨੂੰ ਪਿਓ ਬਣ ਕੇ ਵੀ ਪਰਵਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਮਾਂ ਬਣ ਕੇ ਵੀ ਕੀਤੀ। ਮੈਨ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਧੀ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਇੰਝ ਕਰ ਦਿੱਤੀ ਆਈ, ਜਿਸ ਵੇਲੇ ਵੀ ਬਤੂਲ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਉਲ ਖਲੋ। ਯਾਨੀ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ, ਇੱਕ ਦਿਨ 8ਵੀਂ ਵਾਰੀ ਮੁਸਤਫਾ ਉੱਠੇ, ਬਤੂਲ ਉੱਥੋਂ ਉੱਠੀ, ਇੱਕ ਬਰਤਨ ਚਾਣਕ ਗਈ, ਨਬੀ ਉੱਠ ਖਲੋਤੇ, ਬੈਠ ਗਏ ਨੇ, ਫਿਰ ਵਾਪਸ ਆਈਏ, ਨਬੀ ਫਿਰ ਉੱਠ ਖਲੋਤੇ। 8ਵੀਂ ਵਾਰੀ ਜਦੋਂ ਉੱਠੇ ਨੇ ਨਾ, ਤੇ ਬਤੂਲ ਰੋ ਪਈ ਬਾਬੇ ਦਾ ਹੱਥ ਪਕੜ ਕੇ ਨਾ, ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਧੀ ਹਾਂ, ਤੇ 8ਵੀਂ ਵਾਰੀ ਮੈਂ ਵਿਹੜੇ 'ਚ ਗੁਜ਼ਰੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਖਲੋ ਗਏ ਹੋ। ਸਰ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖ ਕੇ ਦਿਨ ਮੇਰਾ ਪੁੱਤਰ, ਮੈਂ ਕੋਈ ਆਪ ਉੱਠਣਾ, ਬਾਬਾ ਕਿਉਂ ਉੱਠਦੇ ਹੋ? ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਗੁਜ਼ਰਨੀ, ਉਹਦਾ ਹੁਕਮ ਆਉਂਦਾ ਮੁਹੰਮਦ ਉੱਠ ਬਤੂਲ ਆ ਗਿਆ। ਬੱਕਰ ਬਾਹਰ ਵਾਲਿਆ, ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਗੱਲ ਸਮਝਾ ਦਾਂਗਾ। ਨਬੀ ਧੀ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ, 7 ਵਾਰੀ ਵੀ ਬਾਬੇ ਕੋਲ ਆਈਏ ਤੇ ਬਾਬਾ ਖਲੋਤਾ ਹੈ। ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਗੱਲ ਬਹਿ ਗਈ ਆਈ, ਬਾਬਾ ਨਹੀਂ ਬਣਦਾ ਮੈਨੂੰ ਵੇਖ ਕੇ, ਤੇ ਦੁਨੀਆ ਬੈਠੀ ਹੋਵੇ ਮੈਂ ਗਈ, ਸਾਰਿਆਂ ਖਲੋ ਜਾਣਾ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਮੁੱਕੀ ਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ, ਜਦੋਂ ਨੌਕਰ ਬਹਿ ਕੇ ਪੁੱਛ ਲਿਆ ਤੂੰ ਆਈ ਕਿਉਂ ਹੈ, ਚੌਥੇ ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਆਦੀ ਹੈ, ਚਾਚਾ ਸਲਮਾਨ ਹੁਣ ਮੈਂ ਫੜ ਪਈ। ਬਾਬਾ ਮੈਂ ਉੱਥੇ ਹੀ ਤੇਰੇ ਮੈਂਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ 4 ਘੰਟੇ ਖਲੋਤੀ। ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਨੀ ਆਖਿਆ ਤੂੰ ਬਹਿ ਜਾ। ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਫਦਕ ਦਾ ਕੋਈ ਅਰਮਾਨ ਨਹੀਂ, ਮਨਾ ਦਿਆ ਤੈਨੂੰ ਮਸਲੇ ਤੋਂ ਭੁੱਲ ਗਏ। ਮਸਜਿਦ ਮੇ ਚੁੱਪ ਖੜੀ ਹੈ ਰਿਸਾਲਤ ਕੀ ਆਬਰੂ, ਕੋਈ ਸਵਾਲ ਕਰਨਾ ਬਤਾ ਦੇ ਬਤੂ। 95 ਦਿਨ ਫਿਰ ਬਾਬੇ ਦੇ ਬਾਅਦ ਜਿੰਦਾ ਰਹੀ, ਇੱਕ ਹੱਥ ਪਾਸੇ ਤੇ। ਤੁਹਾਡਾ ਸ਼ਿੰਗਿਆਂ ਦਾ ਭਲਾ ਹੋਵੇ, ਕਨਾਏ ਵਾਲੇ ਜੁਮਲੇ ਸੁਣ ਕੇ ਹਾਏ ਕਰ ਲੈਂਦੇ। ਸੈਦਾਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮਿਹਨਤ ਤਫਸੀਰ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਵੇਖ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਦੀ, ਅਸੀਂ 95 ਦਿਨਾਂ ਦੇ ਮਸਹਿ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ, ਹੱਥ ਪਾਸੇ ਤੇ ਕਿਉਂ ਆਇਆ? ਜਮਾਤ ਉਸਾਲੀ ਦਾ ਚੰਨ ਚੜਿਆ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਰਵਾਇਤ ਕਰਦੇ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਸਾਹ ਛੋਟਾ ਹੋ ਗਿਆ, ਮੁਸ਼ਕਲ ਨਾਲ ਸਾਹ ਲੈਂਦੀ ਹੈ। ਇਹ ਤੇ ਕੋਈ ਡਾਕਟਰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਕੋਲ ਪੁੱਛੀ, ਜਿਸ ਮਰੀਜ਼ ਦੀ ਪਸਲੀ ਟੁੱਟ ਗਈ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਹ ਸੌਖਾ ਨਹੀਂ ਨਿਕਲ। ਬਿਹਾਰੁਲ ਅਨਵਾਰ ਵਿੱਚ ਅਲਾਮਾ ਮਜਲਸੀ ਦਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਿਆ, ਅਲਾਮਾ ਲਿਖਦੇ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀਆਂ 4 ਪਸਲੀਆਂ ਟੁੱਟ ਗਈਆਂ। ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਆਵਾਂ, ਮੈਂ ਵੀ ਕਨਾਏ ਨਾਲ ਗੁਜ਼ਰਾਂਗਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਮਾਫ਼ ਕਰੀ, ਹਰ ਸ਼ਹੀਦ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ ਜ਼ਾਕਿਰ ਕਾਤਲ ਦਾ ਨਾਮ ਦੱਸਦਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਹੈ ਜਿਹਦੇ ਕਾਤਲ ਦਾ ਨਾਮ ਮਿੰਬਰ 'ਤੇ ਛੁਪਾਇਆ ਜਾਂਦਾ। ਜਮਾਤ ਦੀ ਉਸਾਨੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਆਈ, ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਹੈ ਸੈਯਦਾ ਦਾ ਆਖਰੀ ਦਿਨ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਜੀ ਅੰਮਾ ਜਾਨ ਜਾਓ ਬੇਟਾ, ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਜਾਓ, ਬੇਟਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੋ, ਮੇਰੀ ਤਬੀਅਤ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਸਾਫ। ਮਹਾਰਾਜ ਅਲ ਬਹਰਾਇਨ ਦੇ ਮੋਤੀ ਉੱਠੇ, ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹ ਗਿਆ ਮੈਂ, 2 ਘੰਟੇ ਕਰਨ ਲੱਗਾ। ਵਾਲੀਏ ਸਰਬ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਆ ਗਏ, ਹੁਜਰਾ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਮੁਜਸਮੇ ਤਹਾਰਤ ਮੁਸੱਲਾ ਇਬਾਦਤ 'ਤੇ ਬੈਠੀ, ਫਿਜ਼ਾ ਟੁਰ ਗਏ ਨੇ ਜੀ, ਬਾਦਸ਼ਾਹ ਦਾਦੀ ਟੁਰ ਗਏ। ਫਰਮਾਇਆ ਫਿਜ਼ਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆ, ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਵਾਪਸ ਆਉਣਾ ਮੈਂ ਦੁਨੀਆਂ 'ਤੇ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਮੈਂ ਆਮਦਨ ਉਹਨਾਂ ਟੁਰਿਆ, ਅਜੇ ਨਾ ਦੁੱਖ ਬੜੇ ਵੇਖਣੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਔਖਿਆਂ ਟੁਰਦੇ ਨਾ ਵੇਖ। ਫਿਜ਼ਾ ਇੱਕ ਹੱਥ ਨਾਲ ਮੈਂ ਖਾਣਾ ਪਕਾਇਆ, ਪਾਣੀ ਮੈਂ ਔਖਾ ਭਰਿਆ, ਮੈਂ ਕਮਰੇ 'ਚ ਪਾਣੀ ਵੀ ਭਰ ਕੇ ਰੱਖਿਆ, ਖਾਣਾ ਪਕਾ ਕੇ ਰੱਖਿਆ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਵਾਪਸ ਆਉਣ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾਈ, ਪਾਣੀ ਪੀਵਾਈ, ਬਾਅਦ ਹੀ ਦੱਸੇ ਯਤੀਮ ਹੋ ਗਏ। ਫਿਰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਕਿਤਨੇ ਦਿਨ ਭੁੱਖੇ ਹਨ। ਇਸ ਰੂਪ ਵਿੱਚ ਖੁਦਾ ਹੈ, ਉਹ ਜਿਹੜੇ ਅਲੀ ਵਲੀਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਮਾਵਾਂ ਦੀ ਕਦਰ ਕਰ ਲਓ। ਮੌਤ ਸਰ 'ਤੇ ਆ ਜਾਏ, ਮਮਤਾ ਨੂੰ ਆਪਣੀ ਮੌਤ ਦਾ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਔਲਾਦ ਦਾ ਫਿਕਰ। ਫਿਜ਼ਾ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾਈ, ਪਾਣੀ ਪਿਵਾਈ, ਬਾਅਦ ਹੀ ਦੱਸੀ ਯਤੀਮ ਹੋ ਗਏ। ਫਿਜ਼ਾ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਇਹ ਮੇਰਾ ਮਿਜ਼ਾਜਨ ਗਰੀਬ ਪੁੱਤਰ ਹੈ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਫਿਜ਼ਾ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਮੈਜਤ ਦੇ ਨਾਮ। ਇਸ ਜੁਮਲੇ 'ਤੇ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਜਾਏਗੀ। ਫਿਜ਼ਾ ਜੀ ਮੇਰੇ ਅੱਖੀਂ ਵੇਂਦੀਆਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕੀਤਾ, ਇੰਨਾ ਲਿਲਾਹ। ਫਿਜ਼ਾ ਜੀ ਮੈਂ ਹੁਜਰੇ ਦਾ ਦਰ ਬੰਦ ਕਰਕੇ ਸੇ ਨਿਸਮਤ ਵਿੱਚ ਨਿਕਲ ਆਈ ਹਾਂ, ਜਿਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋ ਨਾਲੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਮੈਂ ਖਾਣਾ ਖਵਾਉਂਦਾ।
ਇੱਥੇ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ? ਦੋਵੇਂ ਬਹਿਰਾ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਆਏ ਨਾ, ਹੁਸੈਨ ਹਸਨ ਪੈਦਾ ਨੇ, ਭਾਈ ਤੁਸੀਂ ਬੜੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਦੁਆ ਕਰੋ ਨਾ, ਮੈਂ ਆਮੀਨ ਆ। ਹਸਨ ਹੱਥ 'ਚ ਆਏ, ਨਾਨਾ ਮੈਂ ਹਸਨ ਹਾਂ, ਨਾਨਾ ਅੰਮਾ ਬਿਮਾਰ ਹੈ, ਨਾਨਾ ਅਜੇ ਤਾਂ ਸੰਗ ਤੁਹਾਡੀ ਜੁਦਾਈ ਨਹੀਂ ਭੁੱਲੀ, ਬੋਲ ਨਾ ਮੇਰਾ ਲੰਬੀਆਂ ਦਾ ਲੰਬੀ ਮਾਨਾ। ਪੰਜ ਗੱਲਾਂ ਬੱਕਰ ਬਾਰ ਵਾਲੇ ਹਸਨ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ, ਢਾਹ ਨਿਕਲ ਗਈ ਹੁਸੈਨ ਦੀ। ਮੇਰਾ ਦੇ ਮੋਢੇ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਦਾ, ਅਮੀਰਾਂ ਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਮੰਗੀ ਜਾ ਤੁਹਾਨੂੰ ਪਿੱਛੇ, ਉਹ ਭਾਈ ਤੂੰ ਅਮੀਰ ਹੈ, ਗਰੀਬ ਜਾਣੇ ਗਰੀਬ ਦਾ ਨਾਨਾ ਜਾਣੇ। ਕਬਰ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆਦਾ, ਉਹ ਵਤਨਾ ਲਈ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ, ਨਾਨਾ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਹੀ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਉਹਦੇ ਨਾਲ ਬੋਲ ਨਾ ਬੋਲ, ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਤੇ ਖਾਲੀ ਨਹੀਂ ਮੈਂ ਪੂਰੀ। ਕਬਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਹਲ ਗਈ ਹੈ, ਫਿਰ ਮੈਂ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰੀ ਬੋਲਾਂ, ਮੇਰੇ ਮੋਢਿਆਂ ਦੇ ਸਵਾਲ ਵਿੱਚ ਰਹੇ, ਮੈਂ ਦੇਰ ਜਿਹੜੀ ਕੀਤੀ ਸੋਚ ਰਿਹਾ ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਮਰ ਗਈ। ਉੱਥੇ ਹੀ ਮਾਮੇ ਨੇ ਉੱਥੇ ਹੀ ਨਾ ਲੈਣੇ, ਦੋਵੇਂ ਦੌੜੇ ਨੇ, ਚਲੋ ਜੇ ਜੁੜ ਪਿਓ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੱਸੋ ਨਾ ਮੈਂ ਬੈਨ ਕਰਾਂ। ਦੌੜੇ ਦੋਵੇਂ ਨੇ, ਪਤਾ ਲੱਗਾ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ, ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਹਸਨ ਘਰਾਲ ਹੁਸੈਨ ਘਰਾਲ ਨਹੀਂ ਆਇਆ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਇਆ। ਇਹਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰੋਣ ਦਾ ਸਮਾਨ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨਾਲ, ਗਲੀ ਦੇ ਦੀਵਾਰ ਨਾਲ ਕੰਢ ਲਾ ਕੇ ਖਲੋਤੇ, ਨਮਾਜ਼ੀ ਆ ਰਹੇ ਨੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਖਾਂ ਪਈਆਂ ਵਸਦੀਆਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀਆਂ, ਇਹ ਦੋਵੇਂ ਹੱਥ ਸਾਹ ਤੇ, ਇੱਕ ਇੱਕ ਮਦੀਨੇ ਦੇ ਨਮਾਜ਼ੀ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖ ਕੇ ਹੁਸੈਨ ਰੋ ਰੋ ਕੇ ਪੈਦਾ, ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਨੇ ਮੇਰੀ ਅੰਮਾ ਮਰ ਗਈ, ਉਹ ਜਿਹਦੇ ਵੈਣ ਤੋਂ ਸੰਭਲ ਲੜ ਦਿੰਦੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖਾਣਿਆਂ ਦੇ ਬਗੈਰ ਨਿਭਦੀ, ਮਾਵਾਂ ਦੇ ਬਗੈਰ ਖਾਣਾ ਛੋੜ, ਅੰਮਾ ਕਿੱਥੇ? ਫਿਰ ਮੈਂ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੀ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਹਸਨ ਅਬੂ ਕੀ ਦੇ ਹੁਸੈਨ ਦੌੜਦਾ ਦਾਖਲ ਹੋਇਆ। ਚਲੋ ਜਿਹੜੇ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਤੇ ਉਹਦੇ ਦਾਰ ਬੱਖਰ ਬਾਹਰ ਲਿਆ, ਹਸਨ ਨੂੰ ਖਾਣੇ ਪੁੱਛਣ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੀ ਖਾਣੇ ਪੁੱਛਦੀ ਨਾ, ਮੈਨੂੰ ਕਸਮ ਵਾਦ ਔਲਾਦ ਸ਼ਰੀਕ ਦੀ, ਹੁਸੈਨ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਕੈਫੀਅਤ ਵੇਖੀ, ਫਿਜ਼ਲ ਨੂੰ ਖਾਣੇ ਬੋਲ ਗਏ, ਬੇਬਸ ਬੋਲ ਕੇ ਦੀਏ ਪਾਣੀ ਦੇਵਾਂ, ਰੋ ਰੋ ਕੇ ਦੇ ਤਰੇ ਤਾਂ ਭੱਡੀਏ ਤੇ ਮਾਵੇ ਲਾਲੀ ਜੋ ਮਰ ਗਏ, ਪਾਣੀ ਛੋੜ ਮੇਰੀ ਅੰਮਾ। ਫਰਮਾ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੀ, ਰੋ ਕੇ ਦੇ ਨਹੀਂ ਆਰਾਮ ਨਹੀਂ, ਸੰਗਾਂ ਨੇ ਦੱਸ ਛੋੜਿਆ ਯਤੀਮਾਂ। ਪਿੱਛੇ ਉਹ ਮਹਿਮਾਨ ਮਿਲਾ, ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਮੌਸਮ ਸਾਦਾਤ ਖਲੋ ਗਈ, ਮਰਜ਼ੀਆਂ ਵਾਲੇ ਮਾਲਕ ਉਹ ਕਨੀਜ਼ ਆ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰਾਣੀ ਹਾਂ, ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਰਸਤਾ ਰੋਕਾਂ। ਮਾਂ ਦਾ ਹਿੱਕ ਸੁਣਿਆ ਸੁਣ ਲਓ, ਦੋਵੇਂ ਫਿਰਾਂ ਪੁਸ਼ਤ ਮੇ ਦੰਦਾਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਨ ਕੀ ਆ ਦੀ ਅੰਮਾ। ਫਰਮਾਇਆ ਅੰਮਾ ਆ ਗਈ ਨੇ, ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਦਾ ਦਰ ਕੋਈ ਨਾ ਖੋਲੋ। ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਹਸਨ ਚੁੱਪ ਕੀਤਾ, ਹੁਸੈਨ ਦੋ ਕਦੋਂ ਪਿੱਛੇ ਹੱਟ ਕਹਿੰਦਾ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਨਾ ਹੀ ਇਕੱਲੇ ਹੁਸੈਨ ਨੂੰ, ਜਿਹਨੇ ਬੰਦੇ ਦੇ ਦੇਹ ਵਿੱਚ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਪੈਰਾਂ 'ਚ ਬਹਿ ਗਈ ਤੇ ਰੋ ਕਹਿੰਦੀ, ਸੱਚੀ ਪੁੱਛੋ ਬਾਦਸ਼ਾਹ ਨਾ ਤੁਹਾਡਾ ਲੈਂਦੀ ਹੈ, ਤੜਪਦੀ ਆਈ ਮਸਲੇ ਤੇ ਆਦੀ ਆਈ ਹੁਸੈਨ, ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਮਈਅਤ ਤੇ ਨਾਵੇਂ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਦਾ, ਵਾਹ ਮੇਰਾ ਅੱਲਾ ਬਣਾਇਆ ਜੋ ਗਰੀਬ ਆ, ਹੁਣ ਬੈਠੇ ਤੇ ਵੱਤ ਨਹੀਂ ਉੱਠਿਆ, ਕਰੋ ਸਵਾਲ ਕਦਮ ਉੱਠਿਆ ਗੁਸਲ, ਮਾਦ ਨੇ ਇਸਮਤ ਔਰ ਰਿਸਾਲਤ ਦਵਾਇਆ, ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਉੱਠਿਆ, ਕਫਨ ਹਿਜਾਬ ਕੁਦਰਤ ਦਵਾਇਆ, ਸ਼ਬੀਰ ਨਹੀਂ ਉੱਠਿਆ। ਰਾਤ ਅੱਧ ਧੁੱਪੇ ਢਲਦੀ ਆਈ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਪਗ ਲੱਥੀ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆਦਨ, ਹਲੁਮੋ ਵਤਜ਼ਵਦੂ ਅਨ ਜ਼ਿਆਰਤ ਉਮੇ ਕੁਮ ਯਾ ਔਲਾਦੀ, ਆਓ ਮੇਰੀ ਔਲਾਦ ਮਾਂ ਨਾਲ ਵਿਦਾ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹਾਂ। ਸਾਰੇ ਆਏ ਨੇ ਇਸੇ ਵੱਲ, ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ, ਅੰਧੇਰੇ ਚਲੀ ਜਿੱਥੇ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬੈਠੇ ਜਾਨੂ ਬੁਲੰਦ ਨੇ, ਜਾਨੂ ਤੇ ਹੱਥੇ ਹੱਥੋਂ ਤੇ ਮੱਥੇ, ਅਲੀ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕਰੀਬ ਚਲੇ ਗਏ, ਹੁਸੈਨ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਦੇ ਜੀ, ਫਿਰ ਮੈਂ ਉੱਠਣਾ ਮਾਂ ਨੂੰ ਮਿਲ, ਆਦਾ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਣਾ, ਨਾਰਾਜ਼ ਹੈ ਲਿਮੋ ਕਰਕੇ ਦਾ, ਬਾਬਾ ਗਰੀਬਾਂ ਦਾ ਕਿਹੜਾ ਹੱਕ ਕਿਸੇ ਨਾਲ, ਕਿਸ ਆਖੇ ਤੂੰ ਗਰੀਬ ਹੈ? ਫਿਰ ਮੈਂ ਪੁੱਛ ਲਉ ਮੈਂ ਫਿਜ਼ਾ ਕਰੂੰ, ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਮਨਾ ਨਾ। ਅਲੀ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਪੁੱਤਰ ਦਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਚਿਹਰਾ ਪਕੜਿਆ, ਇੰਝ ਪੁੱਤਰ ਦਾ ਚਿਹਰਾ ਆਪਣੇ ਵੱਲ ਕਰਕੇ, ਕੱਬਾ ਲਾ ਬੈਨਾ ਐ ਨਾ ਇਹ, ਅਲੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਇੱਥੋਂ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਅਤੇ ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ, ਦਿਨ ਗੁਰਬਤ ਤੂੰ ਮਨਾ ਨਿਸ ਕੀਤਾ, ਪਿਆਰ ਤੂੰ ਮਨਾ ਕੀਤਾ, ਪਤਾ ਹੀ ਤੇਰਾ ਇੱਕ ਵਾਰ ਟੁੱਟਦਾ ਹੀ ਤੇ ਕਿਤਨੇ ਦਿਨ ਰੋਂਦੀ ਆਈ। ਹੁਸੈਨ ਯਾਦ ਕਰ ਲਾ, ਤੇਰੇ ਤੇ ਬਾਰਿਸ਼ ਦੀਆਂ ਕਣੀਆਂ ਪੈਂਦੀਆਂ, ਕਿਤਨਾ ਰੋਂਦੀ ਆਈ ਤੇਰੀ ਅੰਮਾ, ਤੂੰ ਛੋਟਾ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦੀ ਆਈ, ਕੰਬਦਾ ਕੰਬਦਾ ਉੱਠਿਆ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਰੋ ਰੋ ਕੇ ਪੈਦਾ, ਵਾਕਈ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰਾ ਸੀ। ਅਲੀਆ ਦਿਨ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੈ, ਪਿਓ ਦੇ ਪੈਰਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਦੇ, ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ, ਤੂੰ ਉਹਨੂੰ ਬੁਲਾਏ ਨਾ ਜਿਵੇਂ ਮਾਵਾਂ ਪਿਆਰੇ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ, ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਂ, ਕਿਵੇਂ ਬੁਲਾਵੀ ਆਦਾ ਬਾਬਾ ਜੀ, ਮੈਂ ਮਰੀਆਂ ਮਾਖਰੀ ਵੇਲੇ ਕਫਨ 'ਚੋਂ ਹੱਥ ਕੱਢ ਕੇ ਸਭ ਵਾਂਗ ਮਰੀਅਮ ਦੇ ਬੁਲਾਵੇ ਮਿਲਣਾ, ਨਹੀਂ ਤੇ ਬਾਬਾ ਮੇਰੀ ਨਿਭ ਜਾਏਗੀ।
میں کوئی چوکھے دن مدینے رہا ہوں. علی آدن جے مریم وانگ بلاوے تے پھر ملنے. ہاں بابا بابا بطولہ تے موت نہیں ہوں دی. بطول موت دی حالت وچ ہی نہیں بول دی جی میں زندہ بول. اگر میں پیاراں تے بلائے سارے بندے ایک واری میرے حال ویکھو جی. امام دا گھر نسبت دیتی جا سکتی. اتھے حسین ہے اتھے بطول دا مسجد. علی آدن اتھے کھلو میں تیری ماں نوں. علی اتھو روندے روندے ٹرے. ایک ایک داڑی دے وال چوں علی دے آنسواں دے قطرے پہ گرتے. ٹردے ٹردے بطول دی سراندی شیر خدا پہلی واری اچا رو کے پیادا میں نہیں آدھا بادشاہ پیادا. او شہنشاہ پتر آدھے میں نے انہیں بولا جی میں مریم بولا ہے. بکربارا لے آجڑا حق پچانوے دینا چپا سے تمہیں اٹھے آجڑا غریبا کے نوان. مریم دے بولاوے پہلی واری زینب دی ماد کفن دے باند ٹوٹ گئے. دو میں حق کفن چبائل کٹ کیا دیئے. آو میرا بھج دے گھوڑے تلانا کربلا دا مسافر. آو میرا کھنڈے خنجر دینا. اما اما کر کے شبیر بھج پہ حسین دیئے. دو میں بھائی ماں دے گالچ بطور دیئے. دو میں بھائی پتر دے گالچ. علی آدن میں ڈٹھے بطور کفن چھٹ کے. کدی حسین دا سجیو گل چم دیا کدی کھبیو چم دیا. رو رو کیا دیئے ماں صدقے میرے حصے دے بوسے. آج لے لے دا محرم کوئی نہیں ہونا. پنجواں منٹ نہیں گزریا علامہ مجل سینہ لکھ دے میں روایت قطعی طور پہ نہ پڑھدا. پنجواں منٹ آئی تاج ملکوتی جبریل دا لتھا ہویا ہے. کافوری پر سارے چمار کے علی دے سامنے کھلو کے جبریل رو رو کے پیادے. علی اللہ پیادے آج میرے تے احسان لا. اللہ پیادے جتنا جلدی ہو سکدے حسین و ماد جنازے تو ہٹا جے انہیں مل دے رے. میرا عرش زمین دے ڈھانا لے. میری جنت جو اونا دیوال کھل گئے نے. میری نبیاں دیاں پگاں جھڑ پیاں. میرے فرشتیاں دیاں تسبیاں چھٹ گئیں. جتنا جلدی ہو سکدے حسین و ہٹا لے نہیں تو میری کائنات بھر پویڑا لیا. الہی نظرہ نال علی کائنات دی حل چل ویکھیے پتر وہاں نالا. کرن بس کرو میرا صابراں دا سلطان. بس کرو میرا شفیع روز جزا. بس کرو میرا امت دا مہمان. بکر بار لیا حال بیماد گل چبائی نہیں کڈیاں. ادن کڈیاں جدن علی پتر دے کانال مولا کیا کہ او ویکھ زینب دیوا. جتھے بیٹھیاں نے او زیادہ سمے سر دھیے جھولے جیا پترے. ایک دن دے یا پنج دن آدھے ماشی ہے او دیادہ تے کھبے ہاتھے پتر چالے سے سجی اتنا لو دا نکا جیا ہاتھ پکڑ کے آنکھ سے آنکھ نہ جا حسین. بولو میرے نال شیعہ ماما جم دیا پتران لو دست دیا نے سادا حسین وڈا غریب ہے. درجہ او دی بلندیوں نے جسم آدھی جولی چمیا کھولی ہے. اس میں نے گھٹی سکھایا حسین غریب ہے. ماما جم دیا سکھان دیا نے اولاد نو اکبر دا بابا وڈا غریب ہے. آو جنے ماما دیا جولیاں چل غربت شبیر سن دے جوان ہوئے. حیرال کیا کیوں پیو اکبر دا ہے غریب لیکن مقدر تیرے چنگے مولا نصیب تیرے چنگے. آخری ویلہ ماں دے جنازے تے ماں نو ملن آیا. میں نصیب چنگی آنی تیر جنازے تو بابے ہٹایا. تین بابے علی بوسے دے دے کے تین تیرے پیو منتاں کر کر کے اٹھایا. مولا تیرے نصیب چنگے. بکر بارا لیا سیتا رونیا حسین نو پیو ہٹایا. دا محرم ای پیو پیا مریندہ ای چون سالہ دی دی آئی. جدن دی بابے نو ملن آئیے دی نو ہٹاوے نالا پیو نائی پیو دا قاتل آئی. تیوں ترو رو کیا دی آئی ہاتھ کٹ میرے پیو دیا زلفا چون باشندہ قوم جفادہ کند خالی میں.